بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں ہاں محمد صحت حسن دپا سارا یوٹیوب چینل زاہد کے ولاگ امید کرنے تو سا ٹھیک ہو سو اج دی نویں ویڈیو دے نال ول حاضر تھی گئے ہیں۔ یہ سیلابی صورتحال ہے جو اساں کو لکھے دے پہ ہیں۔ کافی سارا پانی جو ہے وہ تھوڑا کم تھی گئے، ان دا دباؤ تھوڑا گھٹ تھی گئے۔ جتنے فصلات ان وہ بالکل پانی دی زیادی چن ایتھاں جتھاں تک نظر آندا پے یہ سارا پانی آس پاس جتنے ہی آبادیاں ہن وہ سارا پانی دی زیادی چاہ گئے، فصلات تباہ تھی گئے، مال مویشی وہ انتہائی بکھے پیاسے ہیں کیونکہ انہوں دا بھی چارہ سارا ختم تھی چکے۔ جو لوگ آس پاس رہندے ہیں 4 کلومیٹر 5 کلومیٹر دریائے چناب دے آس پاس سارے لوگ متاثر تھے۔ کہیں دا گھر تباہ تھی گئے، کہیں دے مال مویشی لڑ گئے اور اکثر جو فصلات ہیں وہ سارے تباہ و برباد تھی گئے۔ نہ چاول بچے، نہ کپاہ بچیے اور نہ ہی تجھے جو فصلات ہیں سبزیات وغیرہ سارے دے سارے تباہ و برباد تھی گئے۔ پانی دی سطح تو مسلسل کم تھیندی میں یہ، لیکن یہ انتہائی پریشانی دا شکار جو سیلاب زدگان تھیں انہیں دا جو ہے بدلہ کون دے وے سوا اللہ دے۔ انتہائی مشکلات چن گھر جو ہیں وہ کریک تھی گئے، اگر تھوڑے بہت بچ گئے تا نہ تا اکثر جو ہے وہ گھر تباہ و برباد تھی گئے۔ اتنے خوبصورت گھر جو ہرے بھرے فصلات مال مویشی آس پاس نظر آنے ہیں، لیکن این ٹائم ہر پاسوں دور دور تک پانی ہی پانی نظر آندے۔ یہ سارے جو مال مویشی لوگ ایک جا تو دوجے مقام دے تے گھن کے ویندے پین، کیونکہ مال دا چارہ ہے کہ انہیں دور دراز تک انہیں کو چراؤن واسطے لوگ اپنا نقل مکانی کر کے دوجے مقام دے تے لگے گئے۔ جتنے کشتہ ہیں وہ این ٹائم اپنے کام کاج کر کے لوگاں دی مشکلات کو آسان کر کے اپنا ایک محفوظ جا دے تے کھڑن تھیاں۔ جوں ہی ضرورت تھیندی ہے تو انہیں کشتیاں دا بھی استعمال کر گھندن۔ ہر پاسوں پانی ہے، ہر پاسوں فصلات گم ہیں، نظر ہی نہیں آندے دور دور تک، کیا کرن مجبور ہیں۔ ان پانی دی جو مسلسل اج کافی سارے نہاراں تھی گئے جو پانی چلدا کھڑے، کہیں ویلے کم تے کہیں ویلے زیادہ، لیکن این ٹائم جو پانی دی سطح ہے وہ بالکل کم تھی نہیں ویندی ہے۔ صورتحال ودوی سیلاب زدگان دی کم نہیں تھی، کافی ساری مشکلات تے پریشانی دی وچ ہیں۔ نہ وہ سکون رہ گئے، نہ وہ فصلات رہ گئے، نہ وہ دیہات دے خوبصورت رنگ رہ گئے۔ اس ضرورت واسطے شاید کشتی کہیں ویندی پئی ہے۔